بلوچستان صوبہ ءِ انتظامی ردا گوستگیں دو روچ ءَ بلوچستان جتائیں ضلع ءَ سیلابی ریلہ ءُ ڈیم ءَ بڈگ ءَ چہ پنچ زالبول بیران بیتگ۔ ژوب ءَ سیلابی ریلہ بڈگ ءَ چار زالبول بیران بیتگ۔ دومی نیمگ ءَ زیارت ڈیم ءَ بڈتگ یک زالبول بیران ہم بیتگ۔ ژوب ءَ سیلابی ریلہ ءَ بڈتگ یک زالبول ءُ یک مردینی ریسکیو کنگ بیتگ۔ خیبر پختونخوا ءَ 25 جون ءَ چہ انگت ءَ ہار ءِ سبب ءَ بیوکیں تاوان ءِ تفصیلات شنگ کنگ بوتگ۔ پروونشل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءِ ردا کے پی کے ءَ ہار ءِ سبب ءَ 22 مردم بیران، 11 ٹپی بوتگ۔ بیران بیوکیں مردمانی تہا ہپت مردین، پنچ زالبول ءُ 10 چک ہوار اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی آفریدی ہاؤس ءَ سر بوتگ۔ سروزیر ءَ حاجی شمیم خان آفریدی ءَ چہ آئی ءِ فرزند مرحوم سینیٹر عباس آفریدی ءِ بیران بوگ ءِ سرا تعزیت درشان کتگ۔ سروزیر بلوچستان ءِ گوشگ اِنت کہ مرحوم سینیٹر عباس آفریدی ءِ قومی سیاست ءِ تہا خدمات ناقابل فراموش اَنت۔ مرحوم ءَ قبائلی عوام ءِ حق ءِ واستہ بھرپور آواز چست کتگ۔ کوئٹہ ءِ تہا محرم الحرام ءَ امن ءُ ایمنی برقرار ایر کنگ ءِ واستہ حکمت عملی ءِ سرا عمل درآمد بندات کنگ بیتگ۔ ڈی I G police Quetta اعتزاز گورایہ ءَ گوشتگ کہ 24 امام بارگاہ باز حساس، چوشکہ سئے کم ءُ حساس قرار دیگ بوتگ اَنت۔ یکم محرم الحرام ءَ بگر 10 محرم الحرام ءِ نیام ءَ 57 امام بارگاہانی تہا مجالس، جبکہ 20 تکیہ خانہانی تہا زالبولانی مجالس باں۔ بلوچستان ءِ مہلوک ہمک سال بجٹ ءَ پیسر یک مزنیں امیت دار اَنت، بلے بجٹ وہدے پیش کنگ بی مہلوک دلپروش باں۔ بلوچستان ءِ مالی سال 2025 ءُ 26 ءِ بجٹ ءَ 249 ارب کلدار ایر کنگ بیتگ، بلے ایشی ءَ تربت ءَ ہوار تیوگیں بلوچستان لین، آپ، جان سلامتی، وانگ ءُ زانگ ءَ ہوار درستیں پڑ ءَ پد منتگی۔ کوئٹہ پریس کلب ءِ دیما وائس فار بلوچ مسنگ پرسنز کیمپ ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ بیگواہیں صغیر بلوچ ءِ کہول ءِ مردماں گوشتگ کہ صغیر بلوچ ولد غلام قادر ءُ آئی ءِ ناکوزتک اقرار 11 جون ءِ شپ ءَ اورماڑہ ءَ چہ آوار جنگ بوتگ اَنت۔ ویل ءَ 20 روچ گوست، بلے آہانی انگت ءَ ہچ وڑ ہال نیست۔ آئی بیگواہ کنگ ءِ مقدمہ درج کنگ ہم نہ بوتگ۔ کراچی ءَ پاکستان سیکیورٹی سروسز اینڈ سسٹمز ایسوسی ایشن ءُ آل پاکستان سیکیورٹی ایجنسیز ایسوسی ایشن ءِ چیردستی ءَ کانفرنس برجم دارگ بیتگ۔ اے درگت ءَ سردار شوکت پوپلزئی، میجر ریٹائرڈ منیر احمد، ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ سیکیورٹی ادارہانی زانتکار ءُ بیپاری مردماں مزنیں کساس ءَ بہر زرتگ۔ صحبت پور ءَ یک نیمگ ءَ ترندیں گرم، دومی نیمگ ءَ شہر ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسریں۔ مہلوک ءِ گوشگ اِنت شہر ءَ آپ ءِ تنگی، موسم ہم گرمیں، ما عذابانی آماچیں۔ پیسریگیں چیئرمین سینیٹ رضا ربانی ءِ گوشگ اِنت کہ امریکہ ءَ چہ گیش بیوکیں نوکیں سیادی خطہ ءِ تہا اسٹریٹجک سیادی ءِ قیمت ءِ سرا بوگ نہ لوٹی، جانچ پڑتال کنگ بہ بی، گڑا پاک امریکہ تعلقات کدی ہم بحران ءِ وہد ءَ کارآمد ثابت نہ بیتگ اَنت، بلکہ اے سیادی ایوک ءَ ہما وہد ءَ شر اَنت، وہدے آ امریکہ ءِ مفادات ءُ اہداف ءِ ردا باں۔ سندھ ءَ ڈینگی وائرس ءِ اے سال ءَ اولی بیرانی رپورٹ بوتگ۔ سندھ انفیکشن ڈیزیز اسپتال ءِ واکدارانی ردا 24 سالی نادراہ دو روچ ءَ ہسپتال ءَ زیر علاج بیتگ، بلے آ بیران بیتگ۔ اسپتال انتظامیہ ءِ ردا نادراہ ءِ پلیٹلیٹس باز جھل کپتگ اَنت ءُ 32,000 ءَ سر بوتگ اَنت۔ سانگھڑ ءِ نوائی دمگ جھول روڈ ءِ سرا گھنڈن اسٹاپ ءِ نزیک ءَ یک مزنیں گاڑی تیز رفتاری ءِ سبب ءَ چپ بوتگ، چریشی ءِ سبب ءَ دو مردم بیران بیتگ، جبکہ چار ٹپی۔ بیران بوتگیں مردم ءِ پجار امیر بخش ءِ نام ءَ چہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان دنیا ءِ اولین سیاحتی مراکز ءِ فہرست ءِ تہا ہوار کنیں۔ مزن وزیر ءِ سروکی ءَ پاکستان ءِ سیاحت ءِ فروغ دیگ ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، پاکستان ءِ شعبہ سیاحت ءِ تہا زر مبادلہ کمائینگ ءِ بازیں استعداد موجود ایں۔ پاکستان یک ٹورازم برانڈ ءِ وڑا دری ملک ءَ متعارف کنگ ءَ ایں۔ جماعت اسلامی ءِ صوبائی صدر ایم پی اے مولانا ہدایت الرحمان ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما پریس کانفرنس کنان ءَ گوشتا کہ مصور کاکڑ ءِ جنازہ حکمرانانی بے حسی ءِ جنازہ ایں۔ بلوچستان ءِ ورناہانی لاش دور دیگ بوگ ءَ، مارا گوشگ بی کہ بلوچستان ءَ فتنہ الہندوستان ءِ سبب ءَ شورش ایں۔ مولانا ہدایت الرحمان ءَ 25 جولائی ءَ لانگ مارچ ءِ جار جتا۔ لسبیلہ ءَ بشی ہورانی رد بندات بیتگ، بلے انگت ءَ ضلع انتظامیہ ءَ لسبیلہ ءِ نیمگ ءَ چہ رین ایمرجنسی کیمپ جوڑ کنگ نہ بوتگ۔ بشی ہور ءَ گچین بوتگیں جاہگیرانی سرا بازیں جست چست کتگ۔ مہلوک ءِ گوشگ ایں بازیں جاہاں مہلوک ترندیں ہورانی سبب ءَ جنجالانی آماچ بیت کنت۔ نوشکی ءِ دمگ کیشنگی ءَ لیویز چیک پوسٹ ءِ سرا سلاہ بندیں مردماں ارش ءَ پد ڈائریکٹر جنرل بلوچستان لیویز فورس عبدالغفار مگسی ءَ ویل ءِ سختی ءَ چہ نوٹس زیران ءَ زوت کاروائی ءِ کڈنی داتگ۔ آئی ءِ سرا عمل کنان ءَ ڈپٹی کمشنر نوشکی ءَ پنچ اہلکار اگدہ ءَ چہ برطرف کتگ اَنت۔ اے فیصلہ بلوچستان لیویز فورس ءِ ڈسپلنری رولز 2015 ءِ تہا کنگ بوتگ۔ پارلیمنٹ ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ جامع طرز حکمرانی ءِ دیمروی دئیگ ءَ پارلیمان ءِ ہاسیں کردار ءَ واضح کنت۔ مئے اختیارات ءِ وسیلہ احتساب، ایگزیکٹو ءِ نگرانی ءَ صدقی جوڑ کنان۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، صنفی مساوات ءُ سماجی تحفظ دیمروی دئیگ ءِ واستہ پارلیمان ءِ کرد اہم ایں۔ مئے ارکان پارلیمنٹ میان استمانی پارلیمانی سفارتکاری ءَ متحرک کردار ادا کنگ ءَ اَنت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ شنگھائی تعاون تنظیم ءِ دیوان ءَ بھارت ءَ وتی گپ منوائینگ ءِ موہ نہ رستگ۔ اسلام آباد ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ موقف راست ایں، ہما کہ شنگھائی تعاون تنظیم ءِ دیوان تسلیم کنگ بوتگ۔ پاکستان ءَ چہ شکست ءَ پد مودی دروگیں بیانیہ ءَ چہ وتی عزت بچائینگ لوٹی۔ اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ شمالی غزہ ءِ دمگ جبالیہ ءِ یک پناہ گزین اسکول ءِ سرا بمبگواری کنگ بوتگ۔ 68 فلسطینی شہید بوتگ۔ دومی نیمگ ءَ اسرائیلی فوج ءَ فلسطینیاں پرمان داتگ کہ آ شمالی غزہ ءِ دمگ ءَ زوت ہالیگ بکناں۔ اسرائیلی فوج ءَ گوشتگ، غزہ پٹی ءِ شمالی حصہ ءَ ہالیگ کنان ءَ جنوب ءَ خان یونس ءِ نیمگ ءَ پناہ بزوراں۔ بلوچستان ءِ جتائیں دمگاں تیز گوات ءَ ہوار ہور ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی ژوب، موسی خیل، بارکھان، خضدار، لسبیلہ ءُ کشگور ءَ تیزیں ہور ءِ گمان ایں، جبکہ مروچی گیشتریں ضلع موسم گرم ءُ مرطوب بوہگ ءِ ہم گمان پدر کنگ بوتگ۔ کراچی ءَ ہور ءِ سبب ءَ جتائیں ویل ءَ سئے مردم بیران، بازینے ٹپی بوتگ۔ لیاری ءِ دمگ موسی لین ءَ لوگ ءِ چھت ءِ کپگ ءِ سبب ءَ یک کسانیں چکے بیران ءُ زالبول ءَ ہوار دو مردم ٹپی بوتگ۔ کھڈا مارکیٹ ءَ کرنٹ لگگ ءِ سبب ءَ یک مردمے بیران بیتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ بھارت ءِ سرا زور داتگ کہ آ وتی جارحانہ پالیسی ءِ سرا چمشانکی بداں۔ اسلام آباد ءَ یک مراگش ءَ چہ گپ کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ، بھارت ءَ پہلگام ویل ءِ سرا ڈرامہ کتگ۔ بھارت ءِ مول مراد پاکستان ءَ میان استمانی سطح ءِ سرا بدنام کنگ اِنت۔ نائب مزن وزیر ءَ واضح کتگ کہ پاکستان ءَ بھارتی جارحیت ءِ زوت جواب داتگ۔ کوئٹہ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں گاڑی ءِ سرا تیرگواری کتگ، چریشی ءِ آسرا دو مردم بیران بیتگ۔ تیرگواری ءَ پد ملزمان تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔